شەرقىي تۈركىستاندا زۇلۇم داۋاملىشىۋاتقان بىر پەيتتە، خىتاي مېدىياسى زۇلۇمنى يوشۇرۇشقا ئۇرۇنۇش بىلەن بىرگە، ئاتالمىش شىنجاڭ، يەنى شەرقىي تۈركىستانغا بەخت ۋە تىنچلىق ئېلىپ كەلگەنلىكىنى خەۋەر قىلماقتا. خىتاي تېلېۋىزىيە ۋە گېزىت-ژۇرناللىرى خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستانغا بەخت ۋە مۇقىملىق ئېلىپ كەلگەنلىكىنى، رايوندىكى خەلق ئۇزۇندىن بۇيان كۈتۈۋاتقان بەختكە ئېرىشكەنلىكى ھەققىدە خەۋەر ماقالىلەرنى ئېلان قىلماقتا. 吴佩，小吴，来，快。 شەرقىي تۈركىستان ئۇچۇر مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش خىتاي ھۆكۈمىتىگە كەسكىن ئىپادە بىلدۈرۈپ مۇنداق دېدى: خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندا يىللاردىن بۇيان داۋاملىشىۋاتقان زۇلۇمنى قاتمۇقات ئاشۇرۇپ، 5 مىليون ئۇيغۇرنى لاگېرغا قاماپ، يۈز مىڭلىغان بالىنى يېتىم قالدۇرۇپ، رايوندىكى تۈركلەرگە ئەڭ ئاچچىق كۈنلەرنى ياشاتماقتا. بۇ زۇلۇملارغا قارشى دۇنيا جامائەتچىلىكىگە شەرقىي تۈركىستانغا تىنچلىق ۋە بەخت ئېلىپ كەلگەنلىكىنى دەۋا قىلماقتا. شەرقىي تۈركىستان خەلقى خىتاي ئىشغالىغا چۈشۈپ قالغاندىن بۇيان ھېچبىر زامان تىنچلىق ۋە بەختنى ھېس قىلىپ باقمىدى. خىتاينىڭ ئەسىر لاگېرلىرىدا قانچىلىغان ئۇيغۇر ۋە قازاق ھاياتىدىن ئايرىلىپ، مۇددەتسىز قاماق جازالىرىغا ئۇچرىغان بىر ۋاقىتتا، خىتاي تاراتقۇلىرىنىڭ بۇنداق خەۋەرلەرگە ئىشىنىشى تەسەۋۋۇرمۇ قىلغىلى بولمايدۇ. شەرقىي تۈركىستانلىق قازاق گالىمبەك شامگان خىتاي يىغىۋېلىش لاگېرىدىن قېچىپ، تەيۋەندە ئايروپىلان ئالمىشىش ئارقىلىق ئالمۇتىغا قېچىپ كەلدى. لېكىن قازاقىستان گالىمبەكنىڭ كىرىشىگە رۇخسەت قىلمىدى. ئارقىدىن ئۆزبېكىستانغا ئۇچۇشقا مەجبۇر بولغان گالىمبەكنىڭ تاشكەنتكە ماڭغانلىقى، لېكىن ھازىر ئايرودرومدا توختىتىپ قويۇلغانلىقى مەلۇم. خىتاي دىپلوماتىيە خادىملىرىنىڭ گالىمبەكنى قايتۇرۇپ كېتىش ئۈچۈن رەسمىي ئۇرۇنۇشلاردا بولغانلىقى بىلدۈرۈلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى سەئۇدى ئەرەبىستانلىق ژۇرنالىست جامال قاشقچى جىنايىتىنى سەئۇدى ئەرەبىستان دائىرىلىرىنىڭ پىلانلىغانلىقىنى ۋە سەئۇدى ئەرەبىستاننىڭ تۈركىيەنىڭ جىنايەتنى پاش قىلىش تىرىشچانلىقىغا جىددىي شەكىلدە پاراكەندىچىلىك سالغانلىقىنى بىلدۈردى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ سوتسىز ۋە خالىغانچە ئۆلۈم جازاسى بېرىشكە مەسئۇل خادىمى كالاماردا جامال قاشقچى جىنايىتى ھەققىدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى باشچىلىقىدا ئېلىپ بېرىلغان خەلقئارالىق تەكشۈرۈشكە دائىر دوكلاتتا، تۈركىيەدىكى ۋەزىپەم جەريانىدا يىغىلغان دەلىللەر قاشقچىنىڭ سەئۇدى ئەرەبىستان دۆلىتى تەرىپىدىن پىلانلىق ۋە ۋەھشىي بىر شەكىلدە ئۆلتۈرۈلگەنلىكىنى كۆرسەتمەكتە، دېدى. ئامېرىكىنىڭ ياۋروپا ئىتتىپاقىدىكى باش ئەلچىسى گوردون سونلاند، جەمئىي دۆلەت ئىچى ئىشلەپچىقىرىش ئومۇمىي قىممىتىمىز 40 تىرىليون دوللار. بۇ خىتايغا ئىقتىسادىي، ئىستىخبارات ۋە ھەربىي ساھەدە قارشى چىقىشقا يېتىدۇ. بۇ سەۋەبتىن ئامېرىكا ۋە ياۋروپا ئىتتىپاقى خىتايغا قارشى كۈچىنى بىرلەشتۈرۈشى كېرەك، دېدى. ئۇ تەرەپلەر ئارىسىدا ياۋروپاغا پايدا ئېلىپ كېلىدىغان بىر سودا مۇۋازىنىتىنىڭ بارلىقىنى تەكىتلەپ، ئامېرىكا ۋە ياۋروپا ئىتتىپاقىنى تېز بىر شەكىلدە سودا ساھەسىدىكى مەسىلىلەرنى ھەل قىلىش كېرەكلىكىنى بىلدۈردى. بۈيۈك بىرلىك پارتىيىسى رەئىسى مۇستافا دەستىجى شىنجاڭ ئەمەس، شەرقىي تۈركىستان دېدى. ئۇ شەرقىي تۈركىستان غۇلجا قەتلىئامى ۋە جازا لاگېرلىرى ناملىق يىغىندا قىلغان سۆزىدە خىتاينىڭ شەرقىي تۈركىستان خەلقىگە قاراتقان زۇلۇمىنى يېقىندىن بۇيان كۈچەيتكەنلىكىنى تەكىتلىدى.